هاي اكيد انا عربي، لكني انا درست الانجليزي. مرحبا. اهلا وسهلا بك. كيف حالك؟ انا منيح، وانت منين؟ أنا من العراق. شرفتيني. أنت تشرف الأكثر، أنت من وين؟ انا خايف لك، انت وين تسكني في العراق يعني؟ لا، أنت من وين؟ جاوبني. انا من الجزائر. كل الهلا. شنو محتواك؟ انا محتوية يعني ارشادات للمجتمع. إرشادات للمجتمع؟ اكيد، وعندي انا حزب، يعني انا رئيس حزب. حلو، زين، إرشاداتك قصدك توعية يعني للعالم؟ التوعيه يعني، نعم. زين، على شنو؟ نولعوه. على شنو؟ نولعوه. شنو أكثر شيء ترشدهم؟ شنو أكثر شيء؟ يعني النصائح يعني، وخاصة ننصح النساء كثير. حلو، زين، عادي أسألك كم سؤال؟ تفضلي. تعال خلينا ندخل جولة حتى الناس يعني. تفضلي، مرحبا. أسألك سؤال. شنو رأيك بالحب هذا الوقت؟ الصوت عندك يتقطع، يعني ماني نسمع فيك منيح. دقيقة. والله ما نسمع فيك منيح. عملوا لي قلب في الاشتراك في القلب خاوتي. هسه صوتي زين؟ اه، صوتك زين وانت زينه، مرحبا. قلت لك شنو رأيك بالعلاقات الحب هذا الوقت؟ انا لحد الان ما حببت، انا الوج عن الحب، يعني ما بعرف الحب. حلو، زين، تقدر توصفه بكلمة واحدة؟ الحب هو ملاعقه بين اثنين لا يكونان من نفس الجنس، يعني لو كان من نفس الجنس ما يكون حب هذا، يعني يكونان من جنس مختلف، مثلا ذكر وانثى، هذا هو الحب. حلو، زين، شنو المطلوب؟ ما زين، شنو المطلوب حتى تكون علاقة الحب سعيدة برأيك؟ اول شيء ما يكون فيه النفاق. النفاق، حلو، وثاني شيء؟ ثاني شيء الكذب. حلو، النفاق والكذب. زين، شنو الأشياء اللي أنت ماخذها قدوة بالدنيا؟ الرسول صلى الله عليه وسلم. حلو، جواب حلو. ايش قد عمرك ابو جماعة؟ انت كم عمرك؟ أنا 20. انا 28. الله أكبر مني ب8 سنين. Comment، كنا نصلي على النبي رجاء. حلو. يقول لي ابو جمعه متزوج، صح؟ لا، ماني متزوج. وشو كنت ناوي تتزوج؟ حتى نلتقي بواحدة تفهمني ونفهمها يعني، ويكون بيناتنا حب ومودة. حلو، ان شاء الله يا ربي، ان شاء الله. زين، اسالك سؤال، ايش قد صار لك بالتيك توك؟ ها؟ ايش قد صار لك بالبرنامج؟ 6 اشهر ولا 7 اشهر حتى 8 اشهر. روزيتا، thank you. شنو اكثر شيء شفته مو حلو بالبرنامج؟ ما فهمتك. اكثر شيء شفته مو حلو بالبرنامج شنو هو؟ مو حلو؟ يعني مو الغيرة والحسد. حلو، زين، شنو اكثر شيء حلو شفته بالبرنامج؟ ما فهمتك. اكثر شيء حلو بالبرنامج، اكثر شيء زين يعني منيح بالبرنامج شنو؟ نومرو. زين، اقدر اسالك سؤال؟ إيه. انت داخل هذا البرنامج على مود محتوى ولا حتى تسترزق؟ لا والله، الاسترزاق مخليه على ربنا سبحانه. حلو. نقطة، ارجع إلى السطر. بيسان، شكرا ليك، شكرا يا بيسان، شكرا ليك وألف شكر ليك. كفو، ضيفوها بيسان، ضيفوها. صحيح، شكرا. إيه. زيدي ولا الأسئلة انتهت؟ الاختبار انتهى. لا لا، اكو اسئله، بس دا اختار لك اسئله قويه. اختاري، يعني أنت تسألي وأنا أجيب. لو كنت طلعوها بيسان، لو كنت تطلع معنا بيسان. حلو حلو، اسالك شنو الشيء، طيب، شنو الشيء اللي يخليك سعيد؟ الشيء اللي يخليني سعيد يعني كيما نظلم الناس، ما نظلم ولا انسان، ما نظلمش الناس، نكون سعيد. حلو. شنو اكثر شيء تحبه بالدنيا؟ نحب امي. الله، الله يحفظك. شباب بال comment، اذا عندكم سؤال تريدوني اساله لابو جمعه اكتبوا لي اياه. إيه، رجعتي تجيبي من تعذرك. تحب تجي للعراق؟ نفكر تجي للعراق؟ روزي. ان شاء الله، ليش؟ العراق وبلاد الرافدين يعني، شكون ما يحبش العراق؟ نحب العراق، انا كشاب نحبهم، يعني اخوتنا في الله. صح طبعا. روزيتا قلبي، thank you. زيد. بال comment سالوني، كتبوا اسالي عن رويده، من رويده؟ رويدة هذه صديقتي ونحبها كثير يعني، وهي عراقية. كأنه المتابعين يحبوكم سوا يعني. أكيد. حلو. إنسانة محترمة. حلو. سأليه عن روزي. روزي منو؟ روزي إنسانة كمان محترمة، ونلعب أنا معها يعني جولات ونحبها يعني. زين، اسالك سؤال بس فكر بالاجابه، يلا جاوب. آه، كثرتي. مو comment يسالوني، انا ايش دخلني؟ الجولة كملت، يعني وقت الأسئلة انتهى، 5 دقائق وأنا ما سألتك ولا سؤال. حلو، زين، ندخل جوله واسالني. لا والله، رايح رايح نلعب مع واحدة يعني، سامحيني.